እግዚኦ مهارنا كريستوس كاب ጨካን محازاي محارنا ويو نختولد حمشته معلت غارينا ما ازخ ولد ما ازخ غالغلنا ولتسي ጨካን محازا مصاغن اتخابدان تحت غيرا ابحقا ايا تشيلاتا سلام كوراتنا كورا نايزا channel تخاتلتي كميل لكم دحندخم انا دحنيه اغزابير مسكن كمتانه سلام زلخو سلام اغزابير يزحلكم እና በመጀመሪያ ነዛ ቻናሌ ሐድሽ ትዝኾንኩም ሰብስክራይብ እና ጎርኹም ቤተሰብ ንክትኾኑ በትሕትና ይጠይቀኩም ለማዓልተ ደሞ በሐድሽ ቪዲዮ የመጽየነኹ ማለት እዩ ብጣዕሚ ብዝሐዝንና ብጣዕሚ ዘሰንበደን ቪዲዮ የሕዘ መጽየነኹ ሶሻል ሚዲያ ዝዛወር ዘሎ ቪዲዮ ሃምዚ ኣብ ፎቶ ልትርእለኹም ክልተ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ክልተ መሓዙት ኣብ ስዑድ ዓረብየን ዝነብራ ነይረን ኣብ ስዑድ ዓረብና ነበራ ክልተ መሓዙትየን ግን ደሞ ሰብ ኮይኑ ዘይጻላ ዘይባኣስ የለይ ዘይኳረ የለይና እዘን ክልተ መሓዙት ብዙኽነ ምክንያት ተባይሰን ማለት እዩ ያው ታየም ሉሉ ወለድናሲ እምኒ ለእምኒ ካይ ጋራጮዩ ስምባንስ ሰብ ይብሉና ያኖ ብዙኽነ ምክንያት ተባይሰን ማለት እዩ ካው መስተባሳ ብዙሕ ዓመታት ጸኒሐን ተባይሰን ብዙሕ ዓመታት ምስጸንሓ እታ ሓንቲ መሓዛኣ ማለት እዩ እታ መሓዛኣ ኣነ ቂም ኣይሕዘልኽን ይቅር ይለልኻለኹ ኢላ ስልኪ ደውላትላ ማለት እዩ ብዘጋጣሚት ሓንቲ መሓዛኣ ነፍሰ ጹርያ ነይራ ንኽትወልድ 5 መዓልቲ ልተረፍኣ ነፍሰ ጹርያ ነይራ እዛ ልትደውላ ግን እዛ ነፍሰ ጹር ዘይኾነት ያ ትደውላ ማለት እዩ እና እዛ ነፍሰ ጹር ደሞ በቃ እሺ ይቅር ለእግዚአብሔር ኢላ ይቅር ይለልኻለኹ ኢላታ ማለት እዩ ካኡ በቃ በሊ ገዛ ኸመጽ ክሪእክየ ትብላ ማለት እዩ ገዛ ኸመጽ ክሪእክየ መሰለታ እሺ ኢላታ እታ ዘይጥንስቲ ማለት እዩ ንኬክ ሒዛ ናብታ ዓርካት መጽናብታ መሓዛ ማለት እዩ ናብ መሓዛ ምስ መጸት እቲ ኬክ ተቆሪሱ ማለት እዩ በዘጋጣሙ ደሞ ክልተ ኣጋይሽየን ነይረን ኣብታ እንዳጥንስቲ ክልተ ኣጋይሽ ነይረን ኣብ መሓዙታ ካው እቲ ኬክ ምስ መጸ ተቆሪሱ ማለት እዩ ተቆሪሱ እንኪ ሓዚ ምስ በልኣ እሳ ኣነ ኣይበልዕን ገዛ ነይረ የበልዕየ መጸ ኢላተን ማለት እዩ ካው ማለት ሰብ ኮይኑሲ ታሞ መሓዛኻ ሒዝልኻ ልመጸስ ትበልዕኻ ታሞ ክብታይልን ማክሓሶ ታይልን ማክጥርጥሮ ካው ግን እሳ ግን ለከ ለዘከኪ ሴንዝ መድኃኒት ያገራት ለማጽያ ማለት እዩ ማለት መድኃኒት ያገራትለን ማጽያ ማለት እዩ ካው መድኃኒት መስገረትለን እተን አው ዝነበራ ክልተ አጋይሽና እታ ነፍሰ ጹር ይወድቃ ማለት እዩ ምስ ወደቃ ዓፍዓፊለን ብኣፈን ዓፍዓፊሉ እሳው ወዲቃ እሳተን ወዲቀን ማለት እዩ ካው ትላዓልሞ እታ መሓዛ ንታ ነፍሰ ጹር ኣዶ ማለት ነዛ ነፍሰ ጹር አን 5 መዓልቲ ዝተረፍኣ ንኽትወልድ ኣብ ኸብራ ዕሽል ዘለዋ እታ ሓንቲ ጨካን መሓዛ ይቅር ይልልኽየ ላገዛ ኸይመጽለኹ ኢላ ተበቂላታ ማለት ናይ ቃል ዓለም ይቅርታ ዝገበረትላ ኸይዳ ኣብዚ መድኃኒት ሰሚማታ ዓፍዓፍናለት ሃለስ ደሞ እዚ ከኣኽላ ተላዓይላ ማለት እዩ ተላዓይላ ብኻብዳ ኣውዲቃ ብኻብዳ እቲ ኻብዳ ንታሕቲ ገይራ ኣብ ሒቃ ቸቸላ ቀቲላታ ማለት እዩ እና ሃምዚ እዚሲ ታይ በሃል እዚ ስታይ ዓይነት በቀልታ ዓይነት ጭካን እዩ እሞ ደሞ ጥንስቲ 5 መዓልቲ ዘጋራይ ኣትወልድ ከመይ ዓይነት ጭካን እዩ ታይ ዓይነት ግዜና በጽሕና ነና እና በስማም ግዚኦ መሃርን ይቅርታ ተባሂሉ ምሽ ይቅርታ ካብ ይቅርታ ዘዓብስታ ያለው ታይ ከዓብስ ቃል ዓለም ይቅርታ እና هذه እተን መሓዝታ ማለት እዩ እተን መስኣ ዝነበራ ምንም ከገብራይ ኻላይ ሳተን ለስለ መድኃኒት ስለለወሰዳ አፍዓፍ ስለላ ነበራ ምንም ግን ላርአይ ኣየን ቸቸና ወለታ ኣብ ሒቃ ተሰቂላ እቲ ኻብዳ በስማም ግዚኦ መሃርና ክርስቶስ ኣብ ኻብዳ ንታሕቲ ገይራ ቸቸና ወለታ ናለት ሳተን ላርአይ ኣየን ግን ደሞ ምንም ከገብራ ኣይ ኻላን ማለት እዩ بزازي سا تسوير الله تبهل الله أتالي تقاتلا تسوير الله تنخلت دمو على حكمنا ين زركوا زبال الله مالتو على حكمنا مسخداجن كلنا جريان تناجرن أنحنا أو إنا نيرنا أنحنا جن من يمكن جبره خالنا عينا نار أنا يعينا تقيت أتابع خاودة تشنا ولتا نار أنا يعينا جن دمو نوعنا من يمكن جبره خالنا ملعل
أبينا من نجارم خويدنا يويلن ينتناجرن زبهلا لله مالتو أنا أتا أدو أتا كتولد الولد الغارية مجتمعات زغارية كاوز علم تفلياني أمالتو بجأكان محازا ندعي همي عينت كانوا يجين ندعي خمي ندعي بسرعة أنس قالات لك تناجروا لك يا لخاودك أنا زي يمثل مالتو أنا أذن خل إذا التفقت تصوير لله دمو يا نخت تدحيزا جوب وصعتها نكتبها ودمو تسفى نجبر مالتي أبزح حدثوسي همنا عدنا حق يخوننا نعدنا يوسي الخا بلك زي خنا زتخين لها لأنت ندلن بي أبزح حدثو بطعم خرور حقينا تاقتها لي ترخيبا دمو جوب وصعتها نخت قصع تسفى نجبر نتاموياتيت من قست سمايات يوارسا تن أو حكمنا زلوا دمو إجزابير أملاك محرت يوردلن نتا زقات لتدمو إجزابير أو إيد حقي أتوانا قبو قزعتان قد قزعت تسفان قبر مالتيو زي أتمثل كحما أو محازا إجزابير يحجزنا كهامزي لبلك العالمية يك إرجر الخيل وحما أسرح زسرح محازا إجزابير يحلونا بحكي مالتيو تايل خاخات تورتورو محازا أيو يكري لليو إلخا حافي خا تقبل جزا خام بس تايل خامزي عين تحسنا كهامزي ولا محازا إجزابير يحجزنا إجزابير يحلونا كدنجة تموت يصورنا أنا يا الخلو هزوي الخلا بس خازق زي لنا يخزسي خبيد جزي أنا لنا ينات إنك عن كنجبر بزل لنا يا بزل تاي تتأنك أخادك جنتن مالي واجن إجزابير يحلونا بزل لنا سلام لعدنا سلام لهزنا يوردنا بحجوس أفيرو بحجوس لعدنا يملسنا لا والخية بدقامي من قصة سمايات وارسة تحفتنا لا والخية زي أتمثلنا يلوم معلتي سسنا يوزبلنا أخم أغاز على فيديو اسكابنا الرخب باي باي